السلام عليكم ورحمة الله وبركاته. معكم دكتور إياد حسين، استشاري أمراض مخ وأعصاب، حامل درجة دكتوراه في طب الأعصاب. حكون معكم في مساق النيرو أناتومي، هو عبارة عن ساعتين نظري. أنا راح أخذ معكم النظري. محاضرة الأسبوع الأول راح تكون على Introduction and Organization of the Nervous System. واضح أنا في تيكست بوك للنيورو أناتومي، لكن أنا راح أوفي لكم المساق كامل في محاضراتي. راح يكون عندنا تقريبا 13 أسبوع 14 أسبوع أو 13 أسبوع تقريبا. في المحاضرة الأسبوع الأول Introduction and Organization of the Nervous System، الأسبوع الثاني راح تكون Anatomy of the Cerebral Hemisphere، الثالث Anatomy of the Basal Nuclei, Diencephalon and Cerebellum، الرابع Anatomy of the Brainstem، الأسبوع الخامس Meninges and Ventricles of the Brain, CSF Circulation، Blood supply of the brain and dural venous sinuses, anatomy of the spinal cord. وأسبوع الثامن anatomy of the cranial nerves، اللي هو olfactory nerve, optic nerve, oculomotor nerve, trochlear nerve, abducens nerve. الأسبوع التاسع راح يكون محاضرة على anatomy of the trigeminal nerve. Trigeminal nerve very important، راح نعطيه محاضرة كاملة. الأسبوع العاشر anatomy of the facial and vestibulocochlear nerve، واسبوع الحادي عشر anatomy of glossopharyngeal nerve, vagus nerve, accessory and hypoglossal nerves، الاسبوع الثاني عشر anatomy and physiology of the parasympathetic nervous system، في الاسبوع الثالث عشر راح يكون على anatomy and physiology of the sympathetic nervous system، وان ضل وقت معنا في الاسبوع الرابع عشر ان شاء الله راح اعطيهم الفسيولوجي of the trigeminal nerve, pain transmission من خلال trigeminal nerve، نتكلم عن facial sensation, mouth sensation، راح اتكلم على taste sensation ان ضل الوقت معنا. هذه محاضرة خاصة اكثر بالفسيولوجي، لكن اذا اسعفنا الوقت راح اشرح لكم اياها ان شاء الله في الاسبوع الرابع عشر. الان نبدأ المحاضرة. قبل ما أبدأ في المحاضرة، في بعض الترمينولوجي لازم نكون عارفينها. نيرون وعبارة عن nerve cells and its processes. Nucleus is a group of nerve cells located inside of CNS. داخل CNS. Ganglia هم عبارة عن group of nerve cells which located outside of CNS. اليوم في مصطلح بيزل جانجليا موجود في الكتب، هذا خطأ. المصطلح مفروض يصلح لبيزل نوكلياي، لأنه الجانجليا located outside of CNS. Nerve fibers هم عبارة عن axon or dendrites. Nerve is a bundle of nerve fibers in the peripheral nervous system. Tract إيش tract؟ هم عبارة عن group of nerve fibers located in the CNS. Located in CNS. هذول التراكت لهم same function, same origin and same termination. يعني وظيفة واحدة، بداية واحدة ونهاية واحدة. التراكت ممكن يكون ascending tract، صاعد، او بنسميه افيرانت. هذا يعتبر سنسوري تراكت، مثل لاترال سباينو ثالاميك تراكت، هذا تراكت فور بين اند تمبريتشر سنسيشن. او يكون التراكت ديسندينج تراكت، هابط، او موتور تراكت، افيرانت تراكت. هذا وظيفته موتور فانكشن، مثال lateral corticospinal tract. بيبدأ التراكت من الكورتكس وبينزل لوين؟ لا spinal cord. Bundle هو عبارة عن group of nerve fibers which have different origin, termination or function. Fasciculus
هم عبارة عن small bundle with uncles هم large nerve tract emerge from certain region in the brain مثل superior أو middle أو inferior cerebellar peduncles. هذول عبارة عن peduncles بيربطوا بين cerebellum مع البرين stem. كومشر هذه بتربط ما بين both side of CNS يعني بتعمل connection between right and left part of CNS. على سبيل المثال في spinal cord في gray commissure في ال brain corpus callosum تعمل connection between right and left cerebral hemisphere لكن هي بتعمل connection between the same regions يعني right frontal loop مع left frontal loop right parietal loop مع right مع left parietal loop right occipital loop تعمل connection مع left occipital loop association fibers هم عبارة عن nerve fibers which connect part of the nervous system but in the same side in the same cerebral hemisphere يكون في association fibers short and long موجودة في right cerebral hemisphere وفي نفس الشيء left association fibers موجودة في left cerebral hemisphere تعمل connection between different areas in the same cerebral hemisphere synapse هو عبارة عن site of contact of the axon of one neuron with dendrite of the second or other neuron يكون هو عبارة عن مكان وين بتقابل فيه نهاية الاكسون مع بداية الدندرايت نهاية اكسون لا first neuron مع بداية الدندرايت لسكند نيرون وايت مطر سموهم وايت مطر لأنهم مايلينيتد هذول الوايت مطر عبارة عن نير فايبرز حواليهم مايلين شيت المايلين شيت عبارة عن لايبو بروتين ولونه أبيض بصبغوا النير فايبرز باللون الأبيض عشان هيك سموهم وايت مطر هم عبارة عن مايلينيتد فايبرز لو جينا للبرين بنجد انه الوايت مطر located more inner وgray matter located more outer لكن في spinal cord العكس gray matter located more inner white matter located more outer gray matter المادة الرمادية هذه المادة الرمادية gray matter هي عبارة عن neurons وneuroglial cells هم عبارة عن nerve cells وهم unmyelinated أكيد وبيكون لونهم لون الرمادي عشان هيك سموهم gray matter في البرين بيكونوا more outer في spinal cord بيكونوا more inner ventricles هم عبارة عن interconnected cavities located in the brain إيش موجود في الventricles وإيش بيصنع في الventricles بيحدث production لcerebrospinal fluid في عنا two lateral ventricles right and left وفي third ventricle واحد وفي fourth ventricle واحد صاروا كام أربعة نبدأ بالintroduction تاع المحاضرة تبعتنا the nervous system is one of two main system in the body The other system is endocrine system. يبقى الإنسان بدون جهاز العصبي مش ممكن يعيش. إذا مات البرين ستيم إذا حدث موت أو اعتلال للبرين ستيم كامل مات الإنسان. متى بتكلم على برين ديث موت الدماغ في حال مات البرين ستيم. يبقى مش ممكن الإنسان يعيش بدون دماغ. The nervous system is the system of communication. The aim of communication is to keep body homeostasis. طب, what's the difference between nervous system and endocrine system? Nervous system
controls the rapid activities of the body. يمكن هي مسؤولة عن the rapid activities of the body مثل muscle contraction. لكن الاندوكراين سيستم الافكت بتاعها والريسبونس بتاعها مور سلو بكون. يعني انسان اكل شيء حلو ماشي، الجلوكوز هذا لازم يدخل في الانتراسيلولا. مين يدخله؟ اللي هو انسولين. عبال ما يفرز انسولين ويدخل الجلوكوز هذا باخذ وقت من الزمن. لكن لو انا كنت ماشي في طريق وحدث فجأة انفجار، ايش بيحدث معنا؟ بنجري، ما بنعرف وين هلع حدث معنا، ما بنعرف وين نجري، والهارت ريت زاد، وبيحدث عندنا ارتفاع في البلد برشر. هذا الريسبونس من ناحية نيرفا سيستم بيكون مور رابيد ريسبونس. واتس ذا فانكشنز اوف سنترال نيرفا سيستم؟ السنترال نيرفا سيستم لها سنسوري فانكشن، perception of various sensation. ان شاء الله راح اتكلم معكم في الموضوع هذا وفي الفسيولوجي راح يكون. motor function, production and control of the muscular activities. integrative function هو عبارة عن processing analysis of the information. and intellectual function, learning, memory, thinking, behavior, emotion, personality, speech. كل هذا يعتبر integrative function. الآن راح نتكلم على organization of the nervous system. Nervous system تنقسم إلى قسمين according to the location. أول جزء بنسميه central nervous system، جهاز العصبي المركزي. الجزء الثاني peripheral nervous system. central nervous system له جزئين، له جزء داخل السكال بنسميه intracranial part اللي هو brain، الجزء الثاني خارج السكال extracranial part بنسميه spinal cord. طيب هذا central nervous system. في هنا جزء آخر اسمه peripheral nervous system، جهاز العصبي الطرفي. هذا بنقسم إلى cranial nerves و spinal nerves and the ganglia. spinal nerves عندنا 31 pairs of spinal nerves، و cranial nerves في عندنا 12 pairs of cranial nerves. هذا الجزء بنسميه somatic أو craniospinal part. يبقى البريفرال نيرفوس سيستم اول جزء فيها بنسميه سوماتيك او كرينيو سباينال نيرف. هذا الجزء يعتبر فولنتري، ارادي، انا بتحكم فيه. ارفع ايدك، نزل، غمض عينك، هذه مصل سكيليتال مصل انا بتحكم فيها. لكن الجزء الاخر من البريفرال نيرفوس سيستم اوتونوميك نيرفوس سيستم. autonomic nervous system، هلا autonomic nervous system لها جزء موجود في central nervous system بيكون في البرين spinal cord، وفي جزء في البريفرال. انا بتكلم عن البريفرال الان. في محاضره عندنا للautonomic nervous system راح افصل الموضوع هذا اكثر. autonomic nervous system في جزئين لها، في sympathetic nervous system and parasympathetic nervous system. sympathetic nervous system and parasympathetic nervous system. organization of the nervous system according to the function. يبقى السلايد اللي قبل هو عبارة عن organization of the nervous system according to the location. organization of the nervous system according to the function بنقسمه لجزئين، afferent part أو afferent division اللي هو يعتبر sensory division، وجزء الثاني efferent part أو motor division. الافيرنت اللي هو سنسوري بنقسم ل سوماتيك سنسيشن اند سبيشال سنسيشن. يعني سوماتيك سنسيشن مثل بين، تمبريتشر، تاتش سنسيشن او ديب سنسيشن كمان، هذا يعتبر ايه؟ سوماتيك سنسيشن. طيب سبيشال سنسيشن، فيجن، هيرينج، تيست، سميل، هذا يعتبر سبيشال سنسيشن.
special sensation. طب الموتور ديفيجن الافيرانت له جزئين سوماتيك موتور واوتونوميك موتور. سوماتيك موتور واوتونوميك او بنسميه فيسرال موتور. سوماتيك موتور هذا جزء من السوماتيك نيرفس سيستم سبلاي سكيليتال ماسل. طب الاوتونوميك هذا جزء من النيرفس سيستم سبلاي سموث ماسلز اند كاردياك ماسل. هل انا بقدر اتحكم في عضله الامعاء؟ ما بقدرش اتحكم فيها. بقدر اتحكم في عضله القلب؟ ما بتحكم فيها. هذه عضلات لا اراديه، مين بتحكم فيها؟ اللي هو اوتونوميك نيرفس سيستم. يبقى the somatic nervous system supply the skeletal muscles عضلات إرادية while the autonomic nervous system supply smooth muscles cardiac muscles and glands and glands. هذه الorganization اللي أنا تكلمت عنها إنه nervous system إلى جزئين central nervous system peripheral nervous system. Peripheral nervous system إلى جزئين somatic nervous system أو بنسميه craniospinal nervous system and autonomic nervous system أو visceral nervous system. الأوتونوميك nervous system إلى جزئين parasympathetic nervous system and sympathetic nervous system. Functional organization of the nervous system. في عندنا sensory division بيبدأ من receptors. الريسبتور بيسلم الافيرنت تراكت، قبل ما يسلم الافيرنت تراكت بيسلم اللي هو الافيرنت نيرف او نيرف فايبرز اللي هو سنسوري نيرف فايبرز، بعدها بيسلم التراكت، التراكت حيسلم البرين سنتر، يعني هذا اسندنج تراكت، اسندنج تراكت، يعني انا لو مسكت شيء سخن الاشاره بتوصل بتطلع من الريسبتورز لا سنسوري نيرف فايبرز لا تراكت لا كورتيكال سنتر في البرين. الموتور ديفيجن العكس، هذا descending tract راح يبدأ من الموتور سنترز في البرين، راح يعطي upper motor neuron بعدين lower motor neuron و nerve fibers sensory nerve fibers أو efferent nerve fibers وبعد هيك للإفكتور organ أو target organ. أنا بدي أمشي في اتجاه الشمال، أنا تحركت البرين دماغ أعطى إشارة بالابر موتور نيرون اللي هو لاترال كورتيكوس باينال تراكت، بعدين باللور موتور نيرون عن طريق الانتيرو هورن سيلز والبريفيرال نيرف الموتور فايبرز لحد ما وصلت اشاره لوين؟ للمصل وتحركت المصل. هذا يعتبر موتور ديفيجن. وفي انتجريتد سنتر او انتجريتف ديفيجن هم عباره عن كوليكشن، وظيفتهم كوليكشن اوف ذا انفورميشن، وبيعملوا انتر interpretation and processing the program and give command through motor division. زي إنسان بيفكر، إنسان بده يقرأ، إنسان عنده عاطفة، قبل ما يتكلم بيكون اشتغل عنده ال integrative center وحللوا كل شيء. The integration of the information ممكن يتم هذا ال integration of the information على spinal cord level مثل reflex for autonomic day to day activities مثل evacuation of bladder and rectum. في الصباح بنصحى صباحا بندخل الدورة بنعمل evacuation ممكن urination defecations. هذا ال integrative center بيكون على مستوى ال spinal cord. اثنين lower brain level يعني في البرين ستيم والداينسيفالون مثل regulation of autonomic nervous system respiration موجودة في الميدالا أبلانجاتا cardiovascular center gastrointestinal equilibrium postural and emotion. هذا بيتم وين؟ في lower brain level. وفي higher brain level في الكورتكس هذا بيتم higher brain level أنا responsible for sensory, motor, learning, emotion, behavior, personality, sleep, wakefulness function. نفس الشيء السليب والويكفولنس فانكشن بتتم كمان على اللور برين ليفل في البرين ستيم
موجودة شيء اسمه reticular formation. طيب الآن ننتقل لموضوع آخر. خلصنا الـ organization of the nervous system، نتكلم على development of the nervous system. احنا عارفين الإنسان جنين بيكون عنده في تكوينه into derm. من وين بيجي organs؟ into derm, mesoderm و ectoderm. الا الانتو ديرم تعطينا internal organs زي gastrointestinal tract, lung, liver. الميزوديرم تعطي muscles, connective tissue, vascular system. الاكتوديرم تعطينا nervous system. يعني عندنا nervous system بتيجي من الاكتوديرم مع هذا نوع من السيلز اسمه microglial cells، بيجونا من وين؟ من ميزوديرم. ميزوديرم الاكتوديرم في الاسابيع الاربعه الاولى بيعطونا اللي هو بيكون بيتكون عند جنين النيورال بليت. النيورال بليت خلال يعني تقريبا 16 يوم تكون، تعطينا بعدها نيورال جروف. نيورال جروف بيعطينا اللي هو النيورال تيوب. النيورال تيوب والنيورال تيوب بحدث له ديفرينشيشن، بحدث له ايه؟ ديفرينشيشن، بيتحول الى او بيعطينا فور برين، ميد برين، هايند برين، وسباينال كورد. زي ما تكلمنا في الاسابيع الاولى بتكون شيء اسمه برايمري برين فيزيكلز. هذا البرايمري برين فيزيكلز بتكونوا على الاسابيع الاربعه الاولى. فور برين، ميد برين، هايند برين فيزيكلز. بعد هيك الجنين بيكبر، تطور بحدث له في الاسابيع السبعه، بتحولوا هذول لبرايمري فيزيكلز الثلاثه لبرايمري ديفيجنز. برايمري ديفيجنز، ومن البرايمري ديفيجنز بتحولوا لسكندري ديفيجنز او بيسموهم سب ديفيجنز. هذه العملية تسمى بانسيفاليزيشن. عملية ايش يسموها؟ انسيفاليزيشن، اللي هو تكوين انسيفالون او البرين خلال 8 الى 28 اسبوع. يعني لو الانسان او الطفل تم ولادته في السبعاوي وعمره 28 اسبوع ممكن يعيش، لانه الدماغ بيكون تقريبا اكتمل. هذا لا يعني انه اكتمل 100% وقام الطفل يجري ويروح يشتري شيبس ثاني يوم من الدكانة. لا، المايلين شيت بيكون غير كافي، والطفل لساته بده كم شهر عبال ما يقعد يعمل سيتنج بوزيشن، لما يصير سنة ستاندينج ووكينج بيكون مادة المايلين شيت غير كافية عند الطفل. هذا هو الديفلوبمنت اوف ذا برين من خلال الاسابيع الاربعة، ويتطوره لحد ما يتم الولادة عنده. ملخص اللي انا تكلمته في جدول، واضح عندي برايمري فيزيكلز، فور برين فيزيكل، ميد برين فيزيكل، وهايند برين فيزيكلز. هذه بسموهم برايمري فيزيكلز. البرايمري فيزيكلز بيعطونا برايمري ديفيجنز. برايمري ايه؟ ديفيجنز. مين هم البرايمري ديفيجنز؟ فور برين بصير اسمه بروزينسيفالون. بروزينسيفالون. ميد برين بصير اسمها ميزينسيفالون او ميد برين. وهايند برين اسمها رومبونسيفالون او هايند برين. يعني البرايمري فيزيكلز راح يتحول لايه؟ لبرايمري ديفيجنز، ومن فور برين بصير اسمها بروزينسيفالون، او ممكن اقول فور برين صح. ميد برين فيزيكلز بصير اسمها ميزينسيفالون او ميد برين صح. وهايند برين بيحدث اسم تغيير لاسمها رومبونسيفالون، ونفس الشيء ممكن اقول هايند برين. هذه العمليه في بدات عمليه حاجه بنسميها انسيفاليزيشن. البرايمري ديفيجنز راح يتحولوا بعدها لسب ديفيجنز او سكندري ديفيجنز. هذه الثري البروزنسيفالون وميزنسيفالون ورومبونسيفالون
راح ينقسموا الى خمس اجزاء، بتحولوا من ثلاثه برايمري ديفيجنز ل 5 سب ديفيجنز. لاحظوا معي، بروزنسيفالون تحول لجزئين، تيلينسيفالون اند داينسيفالون. اوكي، ميزنسيفالون نفس الشيء، بضلوا ميزنسيفالون. رومبونسيفالون قسم لقسمين، ميتينسيفالون اند مايلونسيفالون. وهيك تم اعطائنا اللي هو سكندري ديفيجنز او بنسميهم سب ديفيجنز. هذه السب ديفيجنز هي اللي راح تعطينا ادلت ستراكشرز. ادلت ستراكشرز تيلينسيفالون من فوق راح يعطي سيريبرال هيمسفير، قشرة الدماغ مع البيزل نوكلياي. داينسيفالون راح يعطينا ثلاموس، هايبو ثلاموس، ميتا ثلاموس، ايبي ثلاموس، سب ثلاموس، ماميلاري بادي، راح يعطينا الايز. اوكي، ميزنسيفالون سهل، بيعطينا اول جزء في البرين ستيم، بيعطينا الميدي برين. هايند او الميتنسيفالون راح يعطينا البونس اند سيربيلوم، ومايلونسيفالون راح يعطينا ميدالا بلانكاتا. هيك بكون اكتمل البرين من ناحية سيريبرال كورتكس، من ناحية داينسيفالون، من ناحية برين ستيم، من ناحية سيريبيلا. طيب دكتور، مش في قلت لنا في فينتريكلز في البرين صح؟ في لاترال فينتريكلز، وفي ثيرد فينتريكلز، وفي فورث فينتريكل. هلا اللاترال فينتريكل اصله من التيلينسيفالون لانه هو عبارة عن كافيتي اوف سيريبرال هيمسفير. الثيرد فينتريكل هو عبارة عن كافيتي اوف داينسيفالون، بيجينا من الداينسيفالون. طيب والفورث فينتريكل كافيتي للرومبونسيفالون، بيجي من الميتنسيفالون ومايلونسيفالون او من الرومبونسيفالون. مين راح يزعل؟ ميزنسيفالون، يقول حق ناقص، انا فيش ولا كافيتي. لا، في كافيتي موجود في اللي هو في الميد برين. هذا الكافيتي اسمه سيلفيان اكفيداكت او سيريبرال اكفيداكت، وظيفته يربط بين الفورث فينتريكل، هذا فورث فينتريكل، فينتريكل مع مين؟ مع ثيرد فينتريكل. و هيك بيكون واضح لنا. انا راح اشرحهم اكثر في محاضرتهم في الفنتريكولار سيستم. انا عندي ليفت ليفت لاترال فينتريكل، رايت لاترال فينتريكل. بتلاحظوا اللاترال فينتريكلز بيجونا من وين؟ من التيلينسيفالون. الثيرد فينتريكل هذا يبقى من تيلينسيفالون. الثيرد فينتريكل راح يجي من وين؟ من داي انسيفالون. هاي التيلي انسيفالون، وهذا راح يجي الثيرد من داي انسيفالون. والفورث فينتريكل راح يجي من الميتنسيفالون مع المايلنسيفالون او من رومبونسيفالون. مين راح يزعل؟ راح يزعل هذا اسمه سيريبرال اكويداكت. سيريبرال سيريبرال اكويداكت او بسموه سيلفياس اكويداكت، له اسم ثاني. الكافيتي هذا بعمل كونكشن بين ثيرد فينتريكل اند فورث فينتريكل، راح يكون مصدره الاساسي من ميزنسيفالون. ميزنسيفالون. هيك انا بكون شرحت لكم موضوع الديفلوبمنت اوف ذا برين. هاي عندي البرايمري، بيكونوا فور برين برايمري ديفيجنز،
ميزينسيفالون رومبونسيفالون. لاحظوا الثلاثة هذول برايمري ديفيجنز راح نقسمه إلى 5 سب ديفيجنز، اللي هو بروزينسيفالون الأزرق راح يعطينا تيلينسيفالون داينسيفالون، ميزينسيفالون نفس الشيء بيضلوا ميزينسيفالون، ورومبونسيفالون بنقسم لقسمين ميثينسيفالون and مايلونسيفالون. نفس الشيء أنا شرحته إنه هو التيلينسيفالون بيعطينا سيريبرال هيمسفير مع بيزال نوكلياي، الكافيتي ضيفهم بيزال نوكلياي، الكافيتي بتاعهم بيكون لاترال فينتريكل، داينسيفالون بيعطينا اللي هما ثالاماس هايبوثالاماس بينيال جلاند ماميلاري جلاند آيز ثالاماس سب ثالاماس، والكافيتي تبعهم بيكون ثيرد فينتريكل. ميزينسيفالون بيعطينا ميدي برين والكافيتي سيريبرال أكفيداكت أو سيلفيوس أكفيداكت، ميتينسيفالون بيعطينا البونز اند سيريبيلا، مايلينسيفالون بيعطينا ميدالا وبلانجاتا والكافيتي تبعهم بيكون اللي هو الفورث فينتريكل. في فيديو نعطيكم اياه للديفلوبمنت اوف ذا برين. الان انتقل ل بيولوجي ذا نيرفس تيشو. نيرفس تيشو بتقسم الى جري ماتر بتكون مور اوتر قلنا في السي ان اس، وفي البرين مور اوتر، في السباينال كورد مور انر، بتتكون من نيرف سيلز ونيروغليال سيلز. الوايت ماتر اللي هي الماده البيضاء بتتكون من نير فايبرز اللي هم بيكونوا مايلينيتد وفيهم مايلين شيث. نيرون بنسميهم نيرف سيلز which generate the action potential and transmit nerve impulse to another neuron. Neuroglial cells act, support and nourishment functions and other functions مثل production of CSF, a protection function against microorganism, blood brain barrier. لكن هذه النيوروغليال سيلز don't generate the action potential اللي له علاقة بgeneration of action potential هم neurons. لما اتكلم على structure of the nervous system في عندنا neurons. ايش neuron؟ هو عبارة عن nerve cells and its process. طيب النيرون او النيرف سيلز هذه بتتكون من سوما او سيل بادي. سيل بادي فيها نوكلياس داخلها وأورجانيلز. في عندنا سيفيرال شورت بروسيس هذه بنسميهم دندرايت، وفي وان لونج بروسيس بنسميه اكسون. يبقى في سيفيرال شورت بروسيس بنسميهم دندرايت، هذول وظيفتهم انه يوصل الاشاره او ياخذ الاشاره من السيل بادي ويسلموه لمين، او يدخل الاشاره، وظيفه الشورت بروسيس او الدندرايت يدخل الاشاره لمين، للسيل بادي. الاكسون راح ياخذ الاشاره من السيل بادي ويسلمه للتارجت اورجان او يسلمه للسكند نيرون. ما راح ادخل في ديب في البيولوجي بتاعت السيل بادي. في عندنا النوكلياس سيتوبلازما وبلازما ميمبرين، هذا هو النيرون في سيل بادي، وداخل السيل بادي في نوكلياس في سوما هذه بنسميها، وفي دندرايت مالتيبل دندرايت بيدخلوا الاشاره لمين، للسيل بادي، وبتخرج اشاره ب وان اكسون. الوان اكسون هذا الاكسون راح يسلم للتارجت اورجان على سبيل المثال هنا النيوروماسكولار جانكشن، وممكن يسلم الاشاره هذا الاكسون لسكند نيرون عن طريق سينابس بينهم، يسلم الاشاره للدندرايت اوف سكند نيرون. هاي مثال، هاي نيرون الاشاره دخلت للسيل بادي عن طريق نيرونز. لو سالناكم سؤال ايش نوع النيرونز هذا، مالتي بولار ولا يونيبولار ولا باي بولار، انا راح اقول انه هذا مالتي بولار. مالتي بولار لانه لو عدينا كم بروسيس له، 1 2 3 4 5 دندرايت و 1 اكسون، 1 اكسون، يبقى هذا بسميه مالتي بولار، والاشاره بتخرج وين، مع الاكسون. هذا المكان بنسميه سيل بادي
أو سوما سيل بادي أو سوما وداخله في نوكلياس. يبقى دندرايت راح يدخل الإشارة للسيل بادي والإشارة راح تخرج من السيل بادي اللي هو الأكسون. الأكسون إما بيسلم تارجت أورجان إذا كان هذا سكند نيرون على سبيل المثال، أو بده يسلم للدندرايت of other neuron عن طريق شيء اسم نسميه سينابس. نسميه ايه؟ سينابس. واضح الاشاره هنا كيف دخلت باللي هو الدندرايت، دخلت للسيل بادي، داخل السيل بادي اللي هي بسميها سوما داخلها في نوكليوس، بعد هيك بتخرج عن طريق اللي هو اللونج بروسيس اللي فيه مايلين شيث اللي اسمه اكسون. اما بيسلم لتارجت اورجان او بروح للسينابس عشان يسلم لدندرايت اوف اذر نيرونز. نيرف فايبرز ديفينيشن، ايش هو نيرف فايبرز؟ هم عباره عن اكسون or dendrite of nerve cells. بتكونوا من شران سيلز، نود اوف رانفير ومايلين شيث. الان بتكلم على classification of the neurons. classification of the neurons. neurons ممكن نقسمهم الى ثلاث انواع، unipolar او بنسميه سودو يونيبولار، سودو يونيبولار. اثنين باي بولار، ثلاثة مالتي بولار. على ايش انا اعتمدت في هذه التقسيمة؟ اعتمدت على كم بروسيس بدخل وبخرج من السيل بادي. يونيبولار بدخل فيها one short process، هذا البروسيس بيكون داخله في دندرايت وداخله بيكون في اكسون، بس بفوتوا بايه؟ اكسون بفوتوا ببروسيس واحد، يعني بفوتوا ببروسيس بيكون مشترك لمين؟ للاكسون والدندرايت، لذلك سموه سودو يونيبولار، كاذب، لانه كذب على السيل بادي، دخل بروسيس واحد لكن هذا البروسيس كان داخله في تو فايبرز، في دندرايت وفي اكسون داخله. هذا وين موجود؟ في البوستيريور روت جانجليون، بوستيريور روت جانجليون. باي بولار سيل بدخل في السيل بادي 1 دندرايت وبخرج 1 اكسون، اثنين يعني باي بولار، مثل الريتينا شبكيه، سنسوري كوكليا، vestibular ganglia وكمان smell bipolar cells. multipolar اكثر نوع بيكون عندنا في النيرفس سيستم، many dendrites اكثر من واحد، many dendrites and one long axon. هذا اكثر شيء بنشوفهم في البرين peripheral nervous system، في الموتور، في spinal cord. واضح هنا عندي اللي هو يونيبولار. كم بروسيس لو طلعنا؟ one process كان تمام، لكن هذا ال one process بتلاحظوا ايش هي، لذلك سمى يونيبولار عشان في one process، لكن هذا ال one process بيكون داخل فيه فايبرز من الدندرايت وبخرج منه فايبرز للأكسون، لذلك سمي سودو يونيبولار. سودو يونيبولار لأنهم الاثنين دخلوا بأكسون واحد، أكسون مشترك. المالتي بولار هيو مالتيبل دندرايت لكن بتخرج الاشاره بسنجل لونج
أكسون. يبقى نعدهم 1 2 3 4 5 6. يبقى هذا نسميه إيه؟ نسميه مالتي بولار. نشوف اللي هو باي بولار. باي بولار 1 دندرايت وخرج 1 أكسون. يبقى هذا اسمه باي بولار. باي بولار اللي هو 2 بروسيس 1 دندرايت اند 1 أكسون. هيك بكون قسمت لكم انواع النيرونز لثلاث انواع من ناحيه الستراكشرز اوف دندرايت اند دي أكسون، يوني بولار او سودو يوني بولار، باي بولار اند مالتي بولار. هذا ايش اسمه؟ يوني بولار او مالتي بولار، يوني بولار او سودو يوني بولار، موجود في البوستير روت ايش؟ جانجليون. هنا ايش اسمه؟ اسمه باي بولار. باي بولار. هنا مالتي بولار. الان بكتفي بالجزء الاول من المحاضره، الجزء الثاني نكمل اللي هو الانترودكشن، نكمل نيوروغليال سيلز اند مورفولوجيكال ستراكشرز اوف ذا برين. يعطيكم العافيه.